زبر ع، عين واو پیش عو، عين یا زیر عی. غین الف زبر غا، غین واو پیش غو، غین یا زیر غی. فا الف زبر فا، فا واو پیش فو، فا یا زیر فی. قاف الف زبر قا، قاف واو پیش قو، قاف یا زیر قی. کاف الف زبر کیا، کاف واو پیش کو، کاف یا زیر کی. لام الف زبر لا، لام واو پیش لو، لام یا زیر لی. میم الف زبر ما، میم واو پیش مو، میم یا زیر می. نون الف زبر نا، نون واو پیش نو، نون یا زیر نی. واو الف زبر وا، واو واو پیش وو، واو یا زیر وی. ها الف زبر ها، ها واو پیش ہو، ها یا زیر ہی. حمزہ الف زبر آ، حمزہ واو پیش او، حمزہ یا زیر ای. یا الف زبر یا، یا واو پیش یو، یا زیر یی.